Идомаи гуфторҳои Радиои Фарҳанг. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. Маҳфили адабӣ ба истиқболи ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Лоиқ Шералӣ. چنان که شنوندگان گرامی یاد دارند، در گفتار پیشین ما به جای رسیدیم که هومان و بیژن باز به جنگ پرداختند. هرچند هومان به زور از بیژن فزونی داشت، بیژن او را به خاک یکسان کرد و به کین سیاوش سرش را برید. چون کار هومان تباه شد، ترجمانان هر دو سپاه دوان پیش بیژن آمدند. بیژن از انبوه توران سپاه بترسید، درع سیاوش را از سر دور افکند و خفتان هومان را بپوشید و به کوه کنابت آمد. دیدبانان ترک به پیران خبر آوردند که هومان از مرکز کارزار پیروز برگشت. اما این شادی دروغین دیر نپایید. تورانیان دریافتند که هومان کشته شده است. گودرز به خسرو نامه نوشت و از او یاری خواست. خسرو در پاسخ نامه نوشت که اگر افراسیاب از جیحون سپاه این سو گذارد، به جز باد چیزی در دست او نخواهد بود. چون هجیر با جواب نامه از پیش خسرو بیرون شد، خسرو به سوی دهستان لشکر کشید. گودرز نیز پس از خواندن پاسخ خسرو لشکر انبوهی به کردار کوه بیاراست. همکنون دنباله داستان را بشنوید. گویندگان بیرنگ کوهدامنی، خیرالله ابراهیم، کمینه، گلنسا زمانی و ساربان. نامه پیران به گودرز کشواد. به پیران رسید آگهی زین سخن، که سالار ایران چه افگند بن. از آن آگهی شد دلش پر نهیب، سوی چاره برگشت و بند و فریب. ز دستور فرخنده رای آگهی، بجست اندر این جستن کین رهی. یکی نامه فرمود پس تا دبیر، نویسد سوی پهلوان ناگزیر. سر نامه کرد آفرین بزرگ، به یزدان پناهش ز دیو سترگ. دگر گفت کز کردگار جهان، نخواهم همی آشکار و نهان. مگر کز میان دو رویه سپاه، جهاندار بردارد این کینه گاه. اگر تو که گودرزی این خواستی، که کینه به گیتی بیاراستی. برآمد ز گیتی همه کام تو، چه گویی چه باشد سرانجام تو؟ نگه کن که چندان دلیران من، ز خویشان نزدیک و شیران من. تن بی سرانشان فگندی به خاک، ز یزدان نداری همی ترس و باک. پس از مرگ نفرین بود بر کسی، کزو نام زشتی بماند بسی. هر آنگه که موی سیه شد سپید، به بودن نماند فراوان امید. بترسم که گر بار دیگر سپاه، به جنگ اندر آید در این کینه گاه. نبینی ز هر دو سپه کس به پای، بپرد روان کینه ماند به جای. هر آن شهر کز مرز ایران نهی، بگو تا کنیمش ز ترکان تهی. از آباد و ویران و هر بوم و بر، که فرمود کیخسرو دادگر. از ایران به کوه اندر آیم نخست، همیدون در بلخ تا بوم بست. دگر تالقان شهر تا فاریاب، همیدون به بخش اندرون اندراب. دگر 5 شهر است تا بامیان، دگر مرز ایران و جای کیان. دگر جوزجانان فرخنده جای، نهاد است نامش جهان کدخدای. دگر از در بلخ تا بدخشان، همین است از این پادشاهی نشان. فروتر که از دشت آموی و زم، همیدون به ختلان درآید به هم. چو شکنان و چون ترمذ و ویسه گرد، بخارا و شهری که هستش بگرد. همیدون برو تا در سغد نیز، نجوید کس آن پادشاهی به چیز. وزان سو که شد رستم نیوسوز، سپارم برو کشور نیمروز. ز نزدیک او باز خوانم سپاه، سوی باختر برکشاییم راه. بپردازم این تا در هندوان، نداریم تاریک از این پس روان. ز کشمیر و از کابل و قندهار، روارو سوی سند هم زین شمار. وزان سو که لهراسپ شد جنگجوی، الانان و آن در سپارم بدوی. وزین مرز پیوسته تا کوه قاف، به خسرو سپارم ابی جنگ و لاف. وزان سو که اشکش بشد همچنین، بپردازم اکنون سراسر زمین. وزان پس که این کرده باشم همه، ز هر سو بر خویش خوانم رمه. به سوگند پیمان کنم پیش تو، کز این پس نباشم بداندیش تو. بدانی که من راستی خواستم، به مهر و وفا دل بیاراستم. سوی شاه توران فرستم خبر، که ما را ز کینه بپیچید سر. همیدون تو نزدیک خسرو به مهر، یکی نامه بنویس و بگشای چهر. کزین از رهی مهر گفتار من، نه خون ریختن با تو پیکار من. چو پیمان همه کرده باشیم راست، ز من خواسته هرچه خسرو بخواست. فرستم همه سر به سر نزد شاه، دری کین ببندد مگر بر سپاه. وزان پس که آن کرده باشیم نیز، گروگان فرستیم و هر گونه چیز. بپیوندم از مهر و آیین و دین، بدوزم به دستی وفا چشم کین. که بگسیست هنگام شاهی بزرگ، ز بد گوهری تور و سلمی سترگ. Фаридун ки аз дард саргашта шуд, куҷо Эраҷи номвар кушта шуд. Ҷуз ин ҳарчи бояд ба некӣ бихоҳ, вазон пас бар ин нома кун назди шоҳ. Ва дигар ки аз кирдигори ҷаҳон битарсам ҳаме ошкору ниҳон, ки напасандад аз мо бадӣ додгар, газофа бипардозад ин бому бар. Агар сар бупечӣ зи гуфтори ман, биҷӯйӣ ҳаме жарф пайкори ман, гунаҳкор дорӣ маро бегуноҳ, нахоҳӣ ба гуфтор кардан нигоҳ. Куҷо доду бедод пешат якест, ҷуз аз кина густурданат рой нест. Касе каш гунаҳгор дорӣ ҳаме, вазу бар дил озор дорӣ ҳаме, ба пеши ту орам ба рӯзи набард, бибояд паймон яке низ кард. Ки гар ту ба ман даст ёбӣ ба хун, шавад бахти гурдони туркон нагун, наёзорӣ аз бун сипоҳи маро, насӯзӣ бару буму гоҳи маро. Гузаршон диҳӣ то ба Турон шаванд, каминро насозӣ бар эшон газанд. Вагар ман бувам бар ту пирӯзгар, диҳад мар маро ахтари некбар, насозам бар эрониён бар камин, нагирем хашму наҷӯем кин. Сӯи шаҳри Эрон диҳам роҳашон, гузорам якояк сӯи шоҳашон. Аз эшон нагардад яке коста, шаванд эмин аз ҷону аз хоста. Варедун ки зинсон наҷӯйӣ набард, дигаргуна хоҳӣ ҳаме кор кард, бар анбӯҳ ҷӯйӣ ҳаме корзор, сипаҳро саросар ба ҷанг андар ор. Ҳар он хун ки ояд ба кин рехта, ту бошӣ бадон гети овехта. Бубаст аз бари нома мар бандро, бихонд он гаронмоя фарзандро. Писар буд марӯро сари анҷуман, ки буд ном рӯину рӯинатан. Бихондаш ки наздики Гӯдарз шав, сухан гӯй ҳушёру посух шунав. Чу Рӯин бирафт аз дари номвар, фиристода бо 10 савори дигар, биомад хирадманду равшанравон, давон то саропардаи паҳлавон. Биомад чу Гӯдарзро дид, даст ба каш карду сарпеш бинҳод паст. Сипаҳдор барҷаст зон ҷо ки буд, ба оғӯш танг андар овард зуд. Зи пирон бипурсид ваз лашкараш, зи гурдону аз шоҳу аз кишвараш. Бизад даст рӯин, пас он нома пеш, биёварду бугзорд пайғоми хеш. Дабир омаду нома бархонд зуд, ба Гӯдарз гуфт он чи дар нома буд. Зи бас хуб гуфтору аз панд хуб, намудан баду роҳи пайванд хуб. Хирадманд пирон ки дар нома ёд, чӣ овард ваз панди некӯ чӣ дод. Бар ӯ ин чунин гуфт пас паҳлавон, ки эй пури солору фаррух ҷавон, ба меҳмони мо буд бояд нахуст, пас ин посухи нома бояд ҷуст. Саропардаи нав бипардохтанд, нишастангаҳи хусравӣ сохтанд. Пурандеша гашта дили паҳлавон, нишаста худу ройзан ҳар дувон. Пас он номаро посух оростанд, сухан ҳарчи некӯтар он хостанд. Яке ҳафта Гӯдарз бо руду май, ҳаме номаро посух афканд пай. Зи боло чу хуршеди гетӣ фирӯз, бигашти сипаҳбадгаҳи нимрӯз. Маю руду ромиш биёростӣ, фиристодаро пеши худ хостӣ. پاسخ نامه پیران از گودرز. چو یک هفته بگذشت، هشتم پگاه، نویسنده را خواند سالار شاه. بفرمود تا نامه پاسخ نوشت، درختی ز کینه به نوی بکشت. سر نامه کرد آفرین از نخست، دگر پاسخ آورد یک یک درست. که برخواندم آن نامه را سر به سر، شنیدیم گفتار تو در به در. رسانید رویین بر ما پیام، یکایک همه هرچه بردی تو نام. ولیکن شگفت آید از کار تو، مرا از چنین خوب گفتار تو. دلت با زبان هیچ همسایه نیست، روان تو را از خرد مایه نیست. به هر کار چربی به کار آوری، سخنها چنین پرنگار آوری. کسی را که از بن نباشد خرد، گمان بر تو بر مهربانی برد. چو شوره زمینی که از دور آب نماید چو تابد بر او آفتاب. ولیکن نه کار فریب است و بند، به هنگام گرز و سنان و کمند. مرا با تو جز کین و پیکار نیست، گه پاسخ و روز گفتار نیست. نگر تا چه سان گردد اکنون سپهر، نه جای فریب است و پیوند و مهر. کرا داد خواهد جهاندار زور، کرا بردهد بخت پیروز و هور. ولیکن از این گفته پاسخ شنو، خرد یار کن بخت را پیش رو. نخست آن که گفتی من از مهر نیز، ز یزدان و از گردش رستخیز. نخواهم که آید مرا پیش جنگ، دلم گشت از این کار تاریک و تنگ. دلت با زبان آشنایی نداشت، بدانگه که این گفته بر لب گماشت. که گر داد بودی به دلت اندرون، تو را پیش دستی نبودی به خون. نخستین که آمد به پیش تو گیو، بزرگان هشیار و گردان نیو. ابا پند و اندرز و گفتار نغز، بزرگان ایران پاکیزه مغز. بسازیدی این جنگ را لشکری، ز کشور دمان تا دگر کشوری. تو کردی همه جنگ را دست پیش، سپه را تو برکندی از جای خویش. خرد کز پس آمد ز پیش آمدی، به فرجامت آرام پیش آمدی. ولیکن سرشت بد و خوی بد، تو را بگذراند ز راه خرد. بدی خود در این تخمه در گوهر است، به بد مهر این گوهر اندر خور است. شنیدی که بر ایرج نیک بخت، چه آمد ز تور از پی تاج و تخت. بد از تور و سلم آمد اندر زمین، سراسر بگسترد بیداد و کین. فریدون که از درد دل روز و شب، گشادی به نفرین بر ایشان دو لب. به یاری دادار نیکی دهش، همش مهر دل بود و هم پرورش. منوچهر آن کینه را باز خواست، به فر بزرگی جهان کرد راست. اگر تور بد کرد بد دید باز، گذشت اندر آن روزگار دراز. به افراسیاب آمد آن خوی بد، از آن نامداران اندک خرد. ز سر با منوچهر نوکین نهاد، همیدون ابا نوذر و کیقباد. به کاووس کی کرد او آنچه کرد، برآورد از ایران آباد گرد. وزان پس به خون سیاوخش باز، فکند این چنین کینه نو دراز. نیامد بدانگه تو را داد یاد، که آن بی گنه جان شیرین بداد. چو مایه بزرگان با تاج و گاه، از ایران شدند اندرین کین تباه. و دیگر که گفتی تو با پیر سر، به خون ریختن چند بندی کمر. بدان ای جهان دیده پرفریب، به هر کار دیده فراز و نشیب. که یزدان مرا زندگانی دراز، از آن داد با بخت گردن فراز. که از شهر توران به روز نبرد، ز کینه برآرم به خورشید گرد. بترسم همی زانک یزدان من، ز تن بگسلاند همی جان من. من این کینه را ناوریده به جای، بر و بومتان ناسپرده به پای. سه دیگر که گفتی ز یزدان پاک، نبینم به دلت اندرون ترس و باک. ندانی کز این خیره خون ریختن، گرفتار گردد به فرجام تن. من اکنون بدین چرب گفتار تو، اگر باز گردم ز پیکار تو. به هنگام پرسش ز من کردگار، بپرسد از این گردش روزگار. که سالاری و زور و مردانگی، تو را دادم و گنج و فرزانگی. به کین سیاوش کمر بر میان، نبستی چرا پیش ایرانیان. به 70 خون گرامی پسر، بپرسد ز من داور دادگر. به پاسخ به پیش جهان آفرین، چه گویم چرا بازگشتم ز کین. ز کین سیاوش چهارم سخن، که افکندی ای پیر سالار بن. تو گویی ز بهر تنی گشته خاک، نشاید ستد زنده را جان پاک. تو بشناس کاین زشت کردارها، به دلبر ز هر گونه آزارها. که با شهر ایران شما کرده اید، چه مایه کیان را بیازرده اید. چه پیمان شکستن چه کین آختن، همیشه به سوی بدی تاختن. چو یاد آیدم چون کنم آشتی، که نیکی سراسر بدی داشتی. به پنجم که گفتی که پیمان کنم، ز توران سران را گروگان کنم. به نزدیک خسرو فرستیم گنج، ببندیم بر خویشتن راه رنج. بدان ای نگهدار توران سپاه، که فرمان چنین نیست ما را ز شاه. مرا جنگ فرمود و آویختن، به کین سیاوخش خون ریختن. چو فرمان خسرو نیارم به جای، روان شرم دارد ز کیهان خدای. ور امید داری که خسرو به مهر، گشاید بدین گفتهای تو چهر. گروگان و آن خواسته هرچه هست، چو لهاک و رویین خسرو پرست. گسی کن به زودی به نزدیک شاه، سوی شهر ایران گشاده است راه. ششم شهرهایی که کردی تو یاد، بر و بوم آباد و فرخ نهاد. سپاریم گفتی به خسرو همه، بر خویش خوانم ز هر سورمه. مرا کرد یزدان از آن بی نیاز، گر آگه نه ای تا گشایمت راز. سوی باختر تا به مرز خزر، همه گشت لهراسب را سر به سر. سوی نیمروز اندرون تا بسند، جهان شد به کردار رومی پرند. همه رستم نیو با تیغ تیز، برآورد از ایشان دم رستخیز. سر هندوان با درفش سیاه، فرستاد رستم به نزدیک شاه. دهستان و خوارزم و آن بوم و بر، که ترکان برآورده بودند سر. بیابان از ایشان بپرداختند، که از هر سویی تاختن ساختند. ببارید اشکش به شیده تگرگ، فرود آوریدش به نزدیک مرگ. اسیران و از خواسته چند چیز، فرستاد نزدیک خسرو به نیز. وزین سو من و تو به جنگ اندریم، بدین مرکز نام و ننگ اندریم. به یک چند دیدی ز من دست برد، وزین نامداران و شیران گرد. گر ایدون که روی اندر آری به روی، رهانم تو را زین همه گفت گوی. به نیروی یزدان و فرمان شاه، به خون غرقه گردانم این رزمگاه. تو ای نامور پهلوان سپاه، نگه کن بر این گردش هور و ماه. که بندی سپهری فراز آمده است، سری بخت ترکان به گاز آمده است. نگر تازه کردار بدگوهرت، چه آرد جهان آفرین بر سرت. زمانه ز بد دامن اندر کشید، مکافات بد را بد آمد پدید. بیندیش بسیار و بگشای گوش، سخن از خردمند مردم نیوش. بدان کاین چنین لشکری نامدار، سواران شمشیر زن 100,000. همه نامجوی و همه کینه خواه، به افسون نگردند از این رزمگاه. زمانه برآمد به هفتم سخن، فکندی وفا را به سوگند بن. به پیمان مرا با تو گفتار نیست، خرد را روانت خریدار نیست. ازیرا تو با هر کی پیمان کنی، وفا را به فرجام گریان کنی. به سوگند تو شد سیاوش به باد، به گفتار تو بر کسی من مباد. نبودیش فریاد رس روز درد، چی مایه به سختی تو را یاد کرد. به هشتم که گفتی مرا تاج و تخت، از آن تو بیش است و مردی و بخت. همیدون فزونم به مردان و گنج، ولیکن دلم را ز مهر است رنج. من ایدون گمانم که تا این زمان، به جنگ آزمودی مرا بیگمان. گرم بی هنر یافتی روز کین، تو دانی کنون بازم از سر ببین. به گنج و به تاج و به تخت و هنر، برایم ابا تو مگر سر به سر. به فرجام گفتی که مردان مرد، تنی چند بگزین ز بهر نبرد. من از لشکر ترک هم زین نشان، بیارم سواران گردن کشان. که از مهربانی بر این لشکرم، نخواهم که بیداد و کین گسترم. تو با مهربانی نهی پای پیش، که دانی نهانی دل و رای خویش. بیازارد از من جهاندار شاه، که از همدیگر بگسلانم سپاه. Яке лашкари пургунаҳ пеши ман, пур аз дарди эшон дили анҷуман. Набошад зи ман шоҳ ҳамдостон, каз инон бигардам бадин достон. Нахустин ба анбӯҳ захми чу кӯҳ, бибояд задан сар ба сар ҳамгурӯҳ. Миёни ду лашкар ду саф баркашид, гар идун ки пирӯзӣ ояд падид. Вагарна ҳам аз номдорони мард биёрем у созем ҷои набард. Аз ин гуфта гар бигсалӣ боз дил, ман аз гуфтаи худ наям дилгусел. Вар идун ки бо ман ба овардгоҳ, басандан нахоҳӣ будан бо сипоҳ, сипаҳ хоҳ ёвар зи солори хеш, ба жарфӣ нигаҳ дор паргори хеш. Пароканда аз лашкарат хастагон, зи хешу зи пайванду пайвастагон, бимон то шаванд аз пизишкон дуруст, замон ҷустан акнун бадин кори туст. Агар хоҳӣ аз ман замону диранг, вагар ҷанг хоҳӣ биёрой ҷанг. Бадон гуфтам ин то ба рӯзи набард, ба мо бар баҳона наёрӣ ту кард. Ки ногоҳ бар мо ба ҷанг омадӣ, камин кардиву бедиранг омадӣ. Ман ин кин агар то ба 100 солиён бихоҳам, ҳамон аст акнун ҳамон. Аз ин кина баргаштан умед нест, шабу рӯз бар дидагонам якист. Чу ин посухи нома гашт испарӣ, фиристода омад ба сони парӣ. Камар бар миён бар сутури наванд, саворон ба гирд андараш низ чанд. Фуруд омад аз асп рӯини гурд, гавон ро ҳама пеши солор бурд. Сипаҳдор фармуд то мӯбадон, зи лашкар ҳама номвар бихрадон, ба зудӣ сӯи паҳлавон омаданд, хирадманду рӯин равон омаданд. Ҳамон посухи нома пеши гавон, бифармуд хондан ҳаме паҳлавон. Бузургон ки ин номаи дилпазир шуниданд аз гуфти фаррух дабир, ҳушу рои пирон сабук доштанд, ҳама панди ӯро тунук доштанд. Ба Гӯдарз бар офарин хонданд, варо паҳлавони замин хонданд. Пас он номаро мӯҳр карду бидод ба рӯини пирони весанажод. Чу аз пеши Гӯдарз бархостанд, бифармуд то хилъат оростанд. Аз аспони тозӣ ба заррин ситом, чи афсар чи шамширу заррин наём, бубахшид ёроншро симу зар, киро дар хур омад кулоҳу камар. Бирафтанд рӯину он 10 сипоҳ, сӯи лашкараш баргирифтанд роҳ. Чу рӯин ба наздики пирон расид, ба пеши падар шуд чунон чун сазид. Ба наздики тахташ фурӯ бурд сар, ҷаҳон дида пирон гирифташ ба бар. Чу бигзорд пайғоми солори шоҳ, бигуфт он чи дид андар он размгоҳ. Пас он номаро хонд пешаш дабир, якояк рухи паҳлавон шуд чу қир. Дилаш гашт пурдарду ҷон пурниҳиб, бидонист комад ба тангӣ нишиб. Шакибоиву хомӯшӣ баргузид, накард он сухан бар сипаҳ бар падид. Аз он пас чунин гуфт пеши сипоҳ, ки Гӯдарзро дил наёмад ба роҳ. Аз он хуни 70 пури гузин, наёромадаш дил замони зикин. Гар идун ки ӯ бар гузашта сухун, ба навӣ ҳаме кина афканд бун. Чаро ман ба кини бародар камар набандам, нахорам бадин кина сар? Бадон хуни 900 сари номдор, ки аз тан ҷудо шуд гаҳи корзор, ки андар бару буми Турон дигар саворе набандад чу ҳумон камар. Чун асти ҳанон сарви соя фикан, ки шуд ногаҳон нопадид аз чаман, бибояд кунун баст моро камар, намонам ба эрониён буму бар. Ба нерӯи яздону шамшери тиз, барорам аз он анҷуман растахез. Зи аспон гала ҳарчи шоиста буд, зи ҳар сӯ ба лашкаргаҳ овард зуд. پیاده همه کرد یک سر سوار، دو اسپه سوار از دری کارزار. دری گنج های کهن برکشاد، به دینار دادن دل اندر نهاد. یاری خواستن پیران از افراسیاب. چو این کرده شد نزد افراسیاب، نوندی برافگند هنگام خواب. فرستاده باهوش و رای پیر، سخنگوی و گرد و سوار دلیر. که رو شاه توران زمین را بگوی، که ای دادگر شاه دیهیم جوی. از آنگه که چرخی سپهری بلند، بگشت از بری تیره خاکی نژند. چو تو شاه برگاه ننشست نیز، به کس نام شاهی نپیوست نیز. نه زیبا بود جز تو مر تخت را، کلاه و کمر بستن و بخت را. از آن کس برآرد جهاندار گرد، که پیشی تو آید به روزی نبرد. یکی بنده ام من گنهگار تو، کشیده سر از رای بیدار تو. به کیخسرو از من بیازرد شاه، کزان خویشتن را ندانم گناه. که آن ایزدی بود و بود آنچه بود، نیاید ز گفتار بسیار سود. اگر زان که بیند مرا نیک شاه، کند گردن آزاد و بخشد گناه. رسانم من اکنون به شاه آگهی، که گردون چی آورد پیشی رهی. کشیدم به کوهی کنابت سپاه، بر ایرانیان بر ببستیم راه. وزان سو بیامد سپاهی گران، سپهدار گودرز با او سران. ز ایران زگاهی منوچهر شاه، به توران نیامد فزون زین سپاه. برای بد یکی جایگه ساختند، سپه را در آن کوه بنشاختند. سپه را 3 روز و 3 شب چون پلنگ، بروی اندر آورده بود روی تنگ. نجستیم رزم اندر آن کینه گاه، که آید مگر سوی هامون سپاه. سپهدار ایران نیامد ستوه، به هامون نیاورد لشکر ز کوه. برادر جهانگیر هومان من، ز کینه بجوشید از این انجمن. به ایران سپه شد که جوید نبرد، ندانم چه آمد بر آن شیر مرد. بیامد به کین جستنش پور گیو، بگردید با گرد هومان نیو. ابر دست چون بیژن کشته شد، سری من ز تیمار من گشته شد. کی دانیست هرگز که سروی بلند، به باغ از گیاه یافت خواهد گزند. دل نامداران به هم در شکست، همه شادمانی شد از درد پست. و دیگر که نستیهنی نامدار، ابا 10,000 آزموده سوار. برفت از بری من سپیده دمان، بیامدش از گرز بیژن زیان. من از درد دل برکشیدم سپاه، گریوان برفتم به آوردگاه. یکی رزم تا شب برآمد ز کوه، بکردیم با یکدیگر هم گروه. چو 900 شد از نامداران شاه، سر از تن بریده بر آن رزمگاه. دو بهره ز گردان این انجمن، دل از درد خسته به شمشیر تن. Ба мо бар шуда чира эрониён, ба кина ҳама пок баста миён. Битарсам ҳаме зон ки гардон сипеҳр, бихоҳад гусистан зи мо пок меҳр. Вазон пас шунидам яке бад хабар, казон низ баргаштам осемасар. Ки Кайхусрав ояд ҳаме бо сипоҳ, ба пушти сипаҳбад бар ин размгоҳ. Гаридун ки гардад дуруст ин хабар, ки Хусрав кунад сӯи мо баргузар. Сипаҳдор донад ки ман бо сипоҳ, наёрам шудан пеши ӯ кинахоҳ. Магар шоҳ бо лашкари кинаҷӯй, ниҳад сӯи Эрон бадин ҷанг рӯй. Бигардонад ин бад зи турониён, бубандад ба кина камар бар миён. Ки гар ҷони моро аз Эрон сипоҳ, бадояд набошад касе кинахоҳ. Фиристода чун гуфти пирон шунид, ба кирдори боди дамон бардамид. Нишаст аз бари бодпои наванд, ба кирдори оташ ҳаюни баланд. Бишуд то ба наздики Афросиёб, на дам зад ба раҳ бар на орому хоб. Ба наздики шоҳ андар омад чу бод, бибӯсид тахту паёмаш бидод. Чу бишнид гуфтори пирон ба дард, дилаш гашт пурдарду рухсор зард. Шуд аз кори он куштагон хастадил, бадон дард бинҳод пайваста дил. Вазон низ каз душманон лашкараш, гурезону вайрон ҳама кишвараш. Зи ҳар сӯ ба танг андар овард ҷанг, барӯ бар ҷаҳон гашта аз дард танг. Чу гуфтори пирон бар он сон шунид, сипаҳро ҳаме пой бар ҷой дид. Бадӯ офарин карду шодӣ намуд, ба дилш андарун рӯшноӣ фузуд. Фиристодаро пас бари хеш хонд, бисозиду он шаб ҳаме рой ронд. Ба шабгир чун тоҷ бар сар ниҳод, ҳамон гаҳ фиристодаро бор дод. Шумо маҳфили адабиро ба истиқболи ҷашни ҳазораи Шоҳномаи Абулқосими Фирдавсӣ шунидед.